Les voies excrétrices de l'urine. المجاري البولية. Le plan du cours هذا هو. نبداو بintroduction. Introduction. Les voies excrétrices de l'urine اللي هما المجاري البولية sont des structures هما عبارة عن بنيات assurant le recueil de l'urine. يسمحوا لنا بنقل البول à partir des tubes collecteurs ainsi que son transport jusqu'à la vessie. قال لك ينقلوه à partir des tubes collecteurs من هاد les tubes collecteurs اللي هما les ureters. قولك ainsi que son transport jusqu'à la vessie. ينقلوه حتى la vessie. Les voies excrétrices font partie du haut appareil urinaire. هما font partie جايين من le haut de l'appareil urinaire, من الأعالي تاع l'appareil urinaire. يبداو لنا هاد les voies excrétrices. Les voies excrétrices de l'urine peuvent être divisées en deux parties, la partie supérieure et la partie inférieure. هذه la partie supérieure, on va dire la partie inférieure. La partie supérieure تكون intrarénale, تكون داخل الغام, occupant le sinus rénal, تكون داخل le sinus rénal اللي هو la cavité اللي كاينه داخل les reins, représentée par les calices et le bassinet ou le pelvis rénal. فيها le calice, les calices اللي هما les calices mineurs اللي يندمجوا يمدونا des calices majeurs, ou les calices majeurs يندمجوا ما بيناتهم يمدونا le bassinet ou le pelvis rénal. Ou la partie inférieure اللي تكون extra-rénale, تكون خارج les reins, et représentée par les deux uretères droite et gauche. Les calices rénaux. نهضروا على les calices rénaux. Ce sont des cavités collectrices des urines. هما عبارة عن تجاويف يكولكتيو لنا يجمعوا لنا البول فيهم. Situés au sommet des pyramides rénaux, les pyramides de Malpighi, كما هضرنا في الكور تاع l'introduction des reins هادوك. Les pyramides de Malpighi, le sommet تاعهم نعيطوه le papille. Le papille هذايا يكون مرتبط بالكاليس. هايدي كما قالوا لك les calices rénaux نلقاهم au sommet des pyramides rénaux. هاو لك les pyramides rénaux de Malpighi, le sommet تاعهم اللي هما les papilles نلقاو les calices. كاين deux types de calices, كاين les calices mineurs ou les petites calices et les calices majeurs ou les grands calices. Les calices mineurs au nombre d'une dizaine, العدد تاعهم يكون 10. Ils ressemblent à des petits entonnoirs membraneux. هما عبارة عن قمع. entonnoir معناها قمع ولا اللمبوط كما رانا نشوفوا فيهم هذوك اللي يصفيو به. كما هذوك اللي يروح يشري اللبن يلقاه يمدلو ساشي ويدير فوقو هذاك اللمبوط باش يصفي له اللبن هذاك. هذه هي. Il ressemble à des petits entonnoirs membraneux, لمبوطات غشائية à base externe. La base تاعهم تكون externe ولا latéral. هاي ليك la base latérale. هذايا لو كوتي ميديال اللي يكون لداخل، لو كوتي لاتيرال يكون عن برا. لا باس تاع هاد les calices mineurs يكونوا externes. Ils se réunissent par groupe de 2 ou 3 pour former les grandes calices. يتحدوا ما بيناتهم يا إما 2 calices mineurs يتحدوا من دون calice majeur ولا 3 calices mineurs يتحدوا من دون un calice majeur. Les calices majeurs ولا les grands calices اللي هما هادوما اللي ينتجوا لنا من الاتحادات تاع les calices mineurs. Ce sont des cavités plus ou moins volumineuses. هما عبارة عن تجويفات تكون ضخمة على les calices mineurs. Ils sont formés par la confluence de 3 ou 4 calices mineurs. Ils sont formés par la confluence الاتحاد تاع 3 calices ولا 4 calices mineurs. لهنايا زادوا لنا عفسه قالوا لك يا اما يكونوا 2 calices mineurs يتحدوا من دول calices majeur ولا 3 calices mineurs يتحدوا من دول calices majeur ولا 4 calices mineurs يتحدوا من دون calices majeur. صح جينيرالمون الاتحاد تاع لي كاليس مينور يكونوا 3 تسمى جينيرالمون نلقاو 3 كاليس مينور يمدونا واحد ماجور. قالوا لك لي كاليس ماجور كاينين 3. لي كاليس ماجور كاين سوبيريور موين اي انفيريور. هاي اللي قالوا لك جينيرالمون لي كاليس ماجور نلقاو 3. ان كاليس ماجور سوبيريور، كاليس majeur moyen, calice majeur inférieur. Ils convergent obliquement et en dedans. نلقاهم converge كي شغل تتباعد كي شغل تتجه obliquement رايحه مايله et en dedans رايحه médialement ولا لداخل كما نشوفوا هنايا latéralement وهنايا médialement هنا externe وهنا interne. تسمى رايحه لنا en dedans للداخل pour former le pelvis rénal. باش هاد ثلاثه لي كاليس ماجور يتحدوا ما بيناتهم يشكلوا لنا le pelvis rénal ولا le bassinet. Le pelvis rénal ou le bassinet formé par la réunion des calices majeurs. يكونوا مشكلين
من la réunion des calices majeurs. Les calices majeurs يتحدوا كامل ما بيناتهم يشكلوا لنا le bassinet ولا le pelvis rénal. C'est un entonnoir كيف المبوط à sommet inférieur. Le sommet تاعو يكون le sommet تاعو inférieur كما نشوفوا فيه هنايا le sommet كي شغل جاي كي شغل بيراميد اهو السومي تاعو النقطة المرتفعة كما فيه تكون inférieur اللي تحته se prolonge par l'urtère تمتد لنا بالurtère ولا الحالب. Il fait partie du pédicule rénal. على بالنا بلي كيما قرينا في الكور الاولاني le pédicule rénal مكون من l'artère rénale la veine rénale ou l'urtère ولا le pelvis rénal. Le pelvis rénal ثاني داخل مع le pédicule rénal. En radiologie le bassinet est appelé le piélon. في الراديولوجي يبدلوا له الاسم تاع le bassinet ولا يعيطوا له le piélon. نوحو les urtères. Les urtères définition تاعهم l'urtère est un long conduit membraneux هو عبارة عن ناقل غشائي طويل qui véhicule l'urine ينقل لنا البول du pelvis rénal ولا le bassinet حتى la vessie jusqu'à la vessie grâce à son activité contractile. كيفاش ينقلوا عنده une activité contractile تسمح لنا باش يدفع البول direct la vessie. L'être humain possède habituellement deux urtères كاين deux urtères droite et gauche. L'anatomie descriptive, l'origine, trajet et terminaison des urtères. L'origine, l'urtère fait suite au sommet du pelvis rénal. Le pelvis rénal ou le bassinet. Le sommet, le sommet, un sommet, une base. Sommet, une base. Le sommet le bassinet, il donne l'urtère. À la hauteur du processus transverse de L2. الاسقاط تاعهم على لي فيرتبر يكون مقابل لنا سوا كما نشوفوا لو بروسيسوس ترانسفيرس تاع L2 اخي كما قرينا في الكور تاع لو توراكس قلنا بلي هدايا واش اسمو هذاك لي فيرتبر فيهم دو بروسيسوس ترانسفيرس واحد دروات وواحد غوش تسمى هذا لورتير وين يبدا لنا في المنطقه اللي تكون مقابله لو بروسيسوس ترانسفيرس تاع لا دوزيام فيرتبر لومبير. La jonction entre le pelvis rénal ou le bassinet et l'urtère est appelée la jonction pyélo-urtériale. هاد la jonction تكون عبارة عن rétrécissement تضييقة تفصلنا ما بين le bassinet ou l'urtère. هذيك التضييقة نعيطوا لها la jonction pyélo-urtérale. Le trajet تاع l'urtère, la direction تكون oblique رايح مايل en bas هابط لتحت et en dedans كما نشوفوه رايح للداخل. L'urtère présente trois segments. Fait trois segments ou la trois portions. Quand le segment ou la portion lombaire, il est les vertèbres lombaires. Quand la portion iliaque, il est les crêtes iliaques, l'os iliaque. Ou quand pelvien, il est la cavité pelvienne. Le segment lombaire. Le segment lombaire, il est le segment lombaire, il est presque vertical, se termine au niveau de D3 supérieur. Je vois le D3 supérieur qui m'a créé les membres inférieurs à l'amifat. On a appliqué la ceinture pelvienne. C'est la ceinture pelvienne. Puis le sacrum, puis l'os coxal, puis la ceinture pelvienne. La ceinture pelvienne fait deux orifices. Fait un orifice supérieur, un orifice inférieur. Comme le thorax. Le thorax fait un orifice supérieur, un orifice inférieur. Qu'est-ce la cavité pelvienne? La cavité pelvienne fait un orifice. La ceinture pelvienne fait un orifice supérieur ou un orifice inférieur. L'orifice supérieur de la ceinture pelvienne est le D3 supérieur. وين يخلصنا في le segment lombaire تاع l'urtère يخلصنا au niveau du D3 supérieur ou là au niveau du l'orifice supérieur de la ceinture pelvienne. Le segment iliaque, l'urtère iliaque, est concave en avant. Où je mets concave en avant? Si on une coupe, une coupe sagittale, t'as l'urtère. هذه une coupe sagittale تاع l'urtère. هذه la face antérieure وهذه la face postérieure. قال لك l'urtère iliaque. هذا هو l'urtère iliaque. هذا هذه l'urtère iliaque. L'urtère iliaque قالوا لك il est concave en avant. Concave en avant معناها مجوف en avant. كما نشوفوا فيه تجويف هذه la face antérieure تسمى en avant راهو concave مجوف. Donc il croise les vaisseaux iliaques.
يقطع لنا لي فيسو إلياك يخلي على بالنا بلي لهنايا جوزنا لاختير إلياك كومون اللي تديفيزي لنا دو برونش لاختير إلياك اكسترن لاختير إلياك انترن تسمى هذايا لو سيغمون إلياك تاع لورتير يقطع لنا لي فيسو إلياك لو سيغمون بلفيان اللي هو هذا فيه دو بارتي فيه ان سيغمون بلفيان باغيتال ان سيغمون بلفيان فيسيرال Le segment pelvien s'étend du D3 supérieur, il me le D3 supérieur, l'orifice supérieur de la cavité de la ceinture pelvienne jusqu'à la vessie. Il arrête le mathana. Il décrit une courbe concave en avant, qui m'a le segment iliaque, qui est concave en avant et en dedans. Ou qui est concave en dedans, parce que je veux que je fasse هذه راه رايح en dedans, تسمى رايح للداخل. شوفوا la concavité. Il est concave en dedans. هنايا en dedans, il est concave. Ce segment présente trois portions, qui est une portion pariétale, une portion viscérale, une portion vésicale, liée à la portion vésicale, oui, il s'appelle la vessie. La portion viscérale, la portion pariétale, la terminaison de l'urtère. L'urtère se termine en s'abouchant dans la vessie par l'ostéum de l'urtère. Avec l'urtère, il place le trigone vésical. Le trigone vésical. L'urtère يخلصنا في هاد الزوايا في هاد لي زونغل تاع لو تريغون فيزيكال لي زونغل لاتيرال تاع لو تريغون فيزيكال هادي لي زونغل لاتيرال هادوما واش يعيطوا لهم لوستيوم دو لورتير باسكو لورتير يتبوشا فيهم ولا يعيطوهم لو ميا اورتيرال لو ميا اورتيرال هي البلاصه وين يلصقنا لورتير في لافيسي cet ostéum اللي هو لو ميا اورتيرال s'ouvre au niveau du trigone vésical. كان نشوفوا فيه هنا يتفتح au niveau du trigone vésical. مفتوح على مستوى هذا المثلث اللي يعيطوا له le trigone vésical. La morphologie de l'urtère. L'urtère apparaît comme un tube, عبارة عن tube musculo-membraneux. La consistance تاعو تكون musculaire عضلية membraneuse غشائية très contractile parce que يدير des contractions تقلصات ferme يكون مغلق ما فيه حتى تجويفات نيمن de coloration blanc rosé. La couleur تاعو تكون بيضاء رايحة للغوز. Les dimensions. La longueur تاع l'urtère. L'urtère mesure en moyenne 25 cm. الطول تاعو المتوسط 25 cm. 12 cm pour la portion lombo-iliaque اللي تجمع لنا l'urtère lombaire و l'urtère iliaque و 13 cm pour la portion pelvienne. هذه la portion pelvienne الطول تاعها 13 cm. Le calibre اللي هو السمك à l'état de vacuité il est aplati. Qui يكون فارغ l'urtère يكون مسطح aplati. Son calibre varie de 3 à 5 mm. Le calibre ou le السمك تاعو ولا القطر تاعو يكون ممتد لنا من 3 ل 5 mm. Avec la présence de deux rétrécissements. فيه deux rétrécissements ولا زوج تضييقات. Le premier rétrécissement يكون se trouve en regard du détroit supérieur اللي هي هنا. وين جاي le détroit supérieur اللي هو l'orifice supérieur تاع la cavité pelvienne. تسمى لهنايا. هنايا يكون مضيق l'urtère. هاد لا بارتي يكون مضيق l'urtère. وهاد لا بارتي تكون مقابلة لنا سوا le détroit supérieur ولا l'orifice supérieur تاع la ceinture pelvienne. كاين un deuxième rétrécissement اللي يكون هنا se trouve à son entrée dans la paroi vésicale. تسمى l'urtère تاعنا يزيد يضيق كي يكون رايح يدخل la paroi vésicale. La distance interurtérale ما بين les deux urtères كاين une distance. À leur origine تسمى les urtères في l'origine تاعهم دوك نكملوها خير نكملوها حتى لوريجين تاعهم هكا قال لك l'urtère في l'origine تاعهم la distance entre les deux urtères هذوما من جهة l'origine تاعهم تكون من 7 حتى ل 8 سنتيمتر. هذه هي من 7 حتى ل 8 سنتيمتر. وفي لا تيرمينيزون تاعهم تكون 2.5 سنتيمتر لا ديستونس ما بيناتهم بين زوج. دوكا نروحوا لا ستركتور البنيه تاع l'urtère, la structure histologique. L'urtère se compose de 3 tuniques, de la profondeur à la superficie. Donc la profondeur, la superficie. La profondeur, quand la muqueuse, elle est lisse, de coloration gris-rosé. La coloration est gris mais elle rose. بعد عندنا la musculeuse, elle fait deux tuniques. كاين des fibres musculaires superficielles circulaires, les superficielles et circulaires دائرية. ou des fibres profondes longitudinales اللي هما هادوما يكونوا longitudinales عمودية. وكاين l'adventice هي اللي تكون على البرا. l'adventice fait du tissu conjonctif مكونة من نسيج ضامن.
Les moyens de fixité. L'urtère est un organe relativement mobile. L'urtère تاعنا هو عبارة عن عضو يكون متحرك شوية. Il est maintenu en place. صح يكون ثابت في بلاصتو كي شغل يتحرك غير كي يدير هذوك لي كونتراكسيون بصح هو يكون ثابت في بلاصتو بواسطة دي مويان وسائط. Il est maintenu en place par ses deux extrémités. L'extrémité تاعو الأولانية اللي هي la jonction تاعو avec le bassinet. الارتباط تاعو مع le bassinet. وعنده l'extrémité التحتانية اللي هي l'abouchement تاع l'urtère مع la vessie. وعندنا son adhérence avec le bord médial du rein أونو. وتانيك الارتباط تاعو في le bord médial تاع le rein أونو. عنده دور في la fixité تاع هاد l'urtère. تسمى les moyens de fixité كاين la jonction تاع l'urtère مع le bassinet, la jonction تاع l'urtère ولا l'abouchement تاع l'urtère في la vessie, وكاين تاني la jonction ولا l'adhérence التماسك تاع l'urtère على مستوى le bord médial تاع les reins. L'urtère est également maintenu en place par son adhérence à la face postérieure du périton pariétal postérieur. Les reins ou les urtères نلقاوهم في l'espace rétropéritonéal, نلقاوهم le périton pariétal postérieur. تما l'urtère تاعنا كما نشوفوا فيها وليك le périton pariétal postérieur, l'urtère يكون لاصق في périton pariétal postérieur. تما le périton pariétal postérieur عنده دور في la fixité تاع l'urtère. Les variations anatomiques et les malformations des urtères. كاين les variations اختلافات عند كامل الناس في les urtères. قال لك l'urtère peut présenter un certain nombre de variations ماشي كامل الناس عندهم les mêmes urtères. كاين عندهم des malformations كيشغل des formations تشكيلات متغيرة. قال لك sa morphologie et son trajet et sa terminaison. دوكا كاين اللي تكون عندهم malformation في la morphologie تاعو, كاين في le trajet في الطريق تاعو, وكاين في la terminaison تاعو. نبداو بالكا الاولاني اللي هو لا دوبليكاسيون urtérale ولا l'urtère double. كان يكون عندهم ان urtère double, تسمى عندهم ماشي urtère عندهم في كوتي عندهم urtère واحد, في الكوتي دوزيام عندهم زوج. كاين يا اما يكون اوني ولا بيلاتيرال. اوني لاتيرال ولا بيلاتيرال. واش معنى اوني لاتيرال؟ معناها عندهم urtère واحد دوبلي والدوزيام نورمال. بيلاتيرال معناها لي دوز urtères يكونوا دوبلي. كاين توتال او بارسيال. توتال معناها يكون دوبلي, كاين دو زيغتير كيما نشوفوا فيهم لهنايا, هذه توتال معناها راهم دوبلي زوج, كاين زوج لي زيغتير. كاين بارسيال معناها جزئيا, يعيطوا له ليغتير بيفيد كيما رانا نشوفوا فيه لهنايا. ليغتير يزيد يتفرع لنا لدو زيغتير, وماذا يزيد يعاود يتحد بيولي لنا اغتير واحد. لو تراجي ريتروكاب اللي هو هدايا, قال لك ليغتير باس en arrière puis en dedans et enfin en avant de la veine cave inférieure. شوف كيفاش راهو يجوز ليغتير هذا. مور لا فين كاف انفيريور, بعدا يروح اون دودون للداخل لا فين كاف انفيريور, بعدا يروح لنا اون افون دو لا فين كاف انفيريور باش يلصق في لا فيسي. هذه هي لو تراجي ريترو كاف. عندنا لي مالفورماسيون قال لك سون نومبروز. ا تيب 2 كاين لا ستينوز اي فالف urtérale. شنو هي لا ستينوز اي فالف urtérale؟ Les malformations يكونوا nombreuses. كاين كيما لا ستينوز اي فالف urtérale. وشنو لا ستينوز ولا لي فالف urtérale؟ هما دي replis de l'épithélium. تسمى كاين دي فوا وين يكون l'épithélium تاع هاد اليورتير يدير دي replis انطواءات. هادوك الانطواءات يعيقوا باش يجوز لورين البول. يصال كي شغل يصالو اعاقه ما يقدرش يجوز نورمال ما بين هادوك الانطواءات. تسمى هذا يدير لنا مرض. Qu'est l'atrésie urtérale? L'atrésie urtérale, c'est une solution de continuité de la lumière urtérale. معناها l'urtère يصرى له انقطاع. تسمى l'urtère هو تابوشا في ديريكت في لافيسي, مي قبل لافيسي صار له انقطاع. تسمى الاستمراريه تاع l'urtère تحبس لتما. ولهنايا ثاني l'urtère ما يقدرش باسكو اوبليجي عليه يدير لنا البول لافيسي. كي يكون مقطع l'urtère ولا ماشي مستمر, لهنايا يدير لنا ثاني دي بروبليم. كاين ان ميغا urtère primitif obstructif. وشنو هاد الميغا urtère primitif obstructif c'est une dilatation انتفاخ congénitale خلقية de l'urtère en amont d'un segment terminal obstructif. لهنايا l'urtère يصالو تضخم كما رانا نشوفوا فيه, او يصالو هنايا ثاني وصاري له تضخم. علاش تضخم؟ كاين هادي obstructif معناها كاين عفسه راهي تعيق فيه. باغ اكزومبل قادر يكون حجره, قادر يكون ما باليش اي حاجه درنا اعاقه للبول. البول هذاك ما يقدرش يجوز عن طريق هذا اليوختار, ومن هذاك بيسك ما يقدرش يجوز هذا البول, اليوختار يبدا يتضخم من هذيك الجهه اللي منها. باغ اكزومبل هنا كاين حجره, هنايا في اليوختار داخل اليوختار كاين حجره,
هاد الحجره ما خلاتش البول يجوز ديريكت لليوغتير، تسمى هنايا اليوغتير يبقى غير يصرى له ديلاتاسيون، يتنفخ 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 حتى يكلاطي. كاين لابوشمون اكتوبيك دو ليوغتير، معناها لابوشمون اكتوبيك دو ليوغتير حنايا اليوغتير على بالنا وين لابوشمون تاعو يكون في لافيسي. كاين مرات يوغتير يكون لابوشمون تاعو في يوغتير واحد اخر، كاين مرات في لو فيستيبول دو فاجان تسمى في المهبل، كاين مرات وين يدير ابوشمون في لو ريكتوم، كما كاين مره يدير لابوشمون في لا فيزيكول سيمينال عند لوم. هنايا la visualisation des voies excrétrices après l'injection du produit de contraste. هذا le produit de contraste كي نديروا له انجكسيون عند كشماعب، هذا لو برودوي يدير لك شغل اشعه ولا اشعاع باش يبان لنا في لا راديولوجي لوغتير والباسيني ولي كاليس، يبانوا لنا بهذا لو برودوي دو كونتراست. l'anatomie topographique ولا les rapports نبداو بلي 3 portions. نبداو بلو رابور تاع l'urtère lombaire. L'urtère lombaire en arrière كاين le muscle psoas هاوليك هذا راه بالغوز، وكاين le nerf génito-fémoral ولا génito-crural، هما اللي نلقاوهم مور la portion lombaire de l'urtère. En dehors ولا latéralement نلقاو le bord médial du rein، كان جو فيه le bord médial du rein، نلقاو le muscle psoas ثاني latéralement نلقاوه، نلقاو لو نير الثاني جينيتو فيمورال ولا جينيتو كرورال، كيما نلقاو لو كولون اسوندون بالنسبه لليورتير دروات والكولون ديسوندون بالنسبه لليورتير غوش. اون دودون ولا ميديالمون ادروات نلقاو لا فين كاف انفيريور، لي غونغيليون ليمفاتيك اللي ماهمش باينين، وكاين لا شين سيمباتيك لومبير. وشنو لا شين سيمباتيك لومبير؟ هي شبكه تاع لي نير تخرج لنا من لي فيرتبر لومبير. ا غوش بالنسبه لليورتير غوش واش نلقاو له في اون دودون ولا ميديالمون؟ نلقاو لاورت، لاورت ا ديستونس، تسمى كاين اسباس ما بيناتو وبين لاورت. حتى لي شيما اللي تزيدهم ما فيهم والو. اون افون l'urtère lombaire répond او، قال لك اون افون للامام. نشوفوا لي رابور اونتيريور. كاين لو بيديكول فاسكولير دي غوناد تيستيكول اوفاريون، كما نشوفوا هاوليك لا بورسيون لومبير تاع l'urtère. قبل واش كاين هادوما لاختير غوناديك وكاين لا فين غوناديك ماهيش باينه. لاختير غوناديك اللي تكون تيستيكولار تروح للخصيتين عند لوم، اوفاريان وتروح عند المبيضين لا فام. كاين لي فيسو كوليك دغوات اي غوش اللي هما لي فيسو اللي يروحوا للكولون، كاين دغوات اي غوش ثاني يكونوا دايرين دي رابور اونتيريور مع لورتير لومبير. En avant de l'urtère répond également aux deux fascias, le fascia du 13 à droite ou fascia du Told à gauche. كما رانا نشوفوا واش قرينا حنا وشنو هادوما لي فاسيا. هي قلنا بلي لو كولون ما يكونش توتالمون بيريتونيزي، يكون اكولي في البيريتون باريتال بوستيريور. وشكون اللي يلصقو، شكون اللي يدير له هاد لاكولمون؟ هي لا فاسيا دو تولد. وبالنسبه للبلوك دو دينو بونكرياتيك قلنا بلي تاني يكون تاني ماشي مغلف توتالمون بلو بيريتون باريتال بوستيريور، يكون اكولي لو بيريتون باريتال بوستيريور بواسطه الفاسيا دو 13. تما لا فاسيا دو 13 اللي تلصق لنا البلوك دو دينو بونكرياتيك ولا فاسيا دو تود اللي تلصق لنا لو كولون دروات، هادوما عندهم ان رابور انتيريور مع لي زورتير دروات اي غوش. هاهم ليك هنا هما باينين، هادي فاسيا دو تول وهادي فاسيا وراهي فاسيا دو 13 ماهيش باينه. هاي ليك لا فاسيا دو 13 هادي وهادي لا فاسيا دو تول. هادوما يديروا لنا دي رابور انتيريور مع لي زورتير دروات اي غوش. Les rapports de l'urtère iliaque, les rapports de l'urtère lombaire, nous l'urtère iliaque. L'urtère iliaque est en rapport avec les vaisseaux iliaques. Où sont les vaisseaux iliaques? L'aorte abdominale, c'est divisé en deux branches. Artère iliaque commune droite, artère iliaque commune gauche. Les deux divisés en artère iliaque externe, artère iliaque interne. Les vaisseaux iliaques ont des rapports postérieurs avec l'urtère iliaque. كاين لورتير إلياك، هذه تتحفظ نقطة هامة بزاف. لورتير غوش إلياك غوش هذا يكون عنده ان رابور بوستيريور مع لارتير إلياك كومون. صح لورتير إلياك دروا يكون عنده ان رابور مع لورتير إلياك اكسترن ولورتير إلياك انترن. بصح لهنايا هضرت غير على الاكسترن. كاين لو ترون لومبو ساكري. لو ترون لومبو ساكري وشنو هو عبارة عن شبكة من لي نير اللي خارجين من لو ساكروم و ميم طون خارجين من
ما واش اسمهم لي فيرتبر لومبير. حنايا على بالنا بلي كاينين دي نير يخرجوا من لي فيرتبر لومبير، يخرجوا من لي فيرتبر ساكرال. هدايا هو لو ترون، هكا يكون داير لو ترون لومبو ساكري، كي شغل دي نير خارجين من لي فيرتبر لومبير مع لي نير خارجين من لي فيرتبر ساكرال، يديروا اناستوموز ما بيناتهم، يشكلوا لنا هدايا اللي يعطوه لو ترون لومبو ساكري. ثاني عنده ان رابور بوستيريور مع لورتير إلياك. وكاين ثاني لارتيكولاسيون ساكرو إلياك اللي هي لارتيكولاسيون ما بين لو ساكروم ولوس إلياك. دير ثاني رابور بوستيريور تاع لورتير إلياك. نروحو اون دehors ولا لاتيرالمون. هاوليك كاين لو مسكل بسواس مع لي فيسو غوناديك، هاوليك لي فيسو غوناديك. وكاين لو مسكل بسواس ثاني عنده دي رابور لاتيرال مع لورتير إلياك. اون دودون، اون دودون عندنا لو برومونتوار. وشنو هو لو برومونتوار؟ هي بيانات من بيانات لوس ساكرال. هدايا لو ساكروم. لو ساكروم ثاني عنده شكل تاع بيراميد. اه لو ساكروم عنده شكل تاع بيراميد، عنده لا باس تاعو فيها واحد الحلقه هكا، واحد الدويره. هاد الدويره واش يعيطوا لها؟ يعيطوا لها لو برومونتوار. هاد لو برومونتوار هي اللي تكون دايره لنا ان رابور ميديال ولا ان رابور انترن تاع لورتير إلياك. هم لك هنا يكونوا لي زورتير إلياك جايزين هكا، اهو يورتير إلياك droite يورتير إلياك gauche. لو رابور ميديال تاعهم يكون لو برومونتوار تاع لو ساكروم. à droite نلقاو نروحو دوكا لي رابور انتيريور اون افون دي زورتير إلياك. كاين دي رابور بيريتونيو. كاين à droite نلقاو لا راسين دو ميزونتير و لي فيسو إليوكوليك. شنو هما لا راسين دو ميزونتير؟ على بالنا بلي شنو هو الميزونتير؟ هو الميزو اللي يغلف لنا لي زونز غرال. لا راسين تاعو هي الديبي تاع هذاك الميزو. وشنو الديبي تاع هذاك الميزو؟ على بالنا بلي الميزو يبدا لنا من البيريتون باريتال بوستيريور ويروح لنا يغلف لنا كامل هذوك لي زون صغار، بعد يعاود يرجع للبيريتون باريتال بوستيريور. هذه هي لا راسين. لا راسين تاع لو ميزونتير هي البدايه تاع لو ميزونتير. كاين لي فيسو إليوكوليك. شنو هما لي فيسو إليوكوليك؟ اللي هما لي فيسو اللي يغديو لنا ليليون مع لو كولون. اغوش نلقاو لو ميزو سيغمويد اللي هو لو ميزو اللي يغلف لنا لو كولون سيغمويد اللي قريناه. كاين لي فيسو سيغمويديان، لي فيسو اللي يغديو لنا لو كولون سيغمويد. هذه تصويره لا فيو اوندو بلفيان يتورينا فيها لي زارتير مع لورتير مع لي زارتير. لارتير إلياك كومون والارتير إلياك انترن. لهنايا عندنا لي رابور دو لورتير بلفيان. كملنا مع لي رابور دو لورتير لومبير، لي رابور دو لورتير إلياك، روحوا لي رابور دو لورتير بلفيان. لي رابور دو سيغمون باريتال كاين دو. على بالنا بلي لورتير بلفيان فيه ان سيغمون باريتال ان سيغمون فيسيرال، كاين ان سيغمون فيزيكال. نبداو بلو سيغمون باريتال. Les rapports sont un peu identiques chez les deux sexes، mais les rapports تاع le segment parietal تاع l'urtère pelvien يكونوا identiques متشابهة عند l'homme ou la femme. Ce segment est en rapport intime avec les vaisseaux iliaques internes. يكون عنده des rapports مع les vaisseaux iliaques internes. وشو هما les vaisseaux iliaques internes؟ على بالنا بلي l'aorte divise en deux artères iliaques communes droite et gauche. Les artères iliaques communes droite et gauche ils sont divisés artère iliaque externe ou artère iliaque interne. L'artère iliaque interne هي اللي دير rapport مع le segment pariétal تاع l'urtère pelvien. ويكون هذاك le rapport intime تسمى قريب بزاف. Le segment pariétal de l'urtère pelvien répond en dedans, il adhère au péritoine pelvien. قال لك دوكا le segment pariétal نهضروا على le segment pariétal اللي هو le premier segment تاع l'urtère pelvien. نروحوا les rapports تاعو en dedans ولا médialement. Il adhère au péritoine pelvien. هاوليك هذا هو l'urtère en dedans. نلقاو le péritoine pelvien. وشنو هو le péritoine pelvien؟ هو le péritoine pariétal inférieur. هاوليك le péritoine pelvien يكون عنده un rapport médial مع l'urtère pariétal pelvien. كاين لو كول دو ساك باراغيكتال اللي هو هذه كامل يعيطوها لو كول دو ساك باراغيكتال. ثاني عندها ان رابور ميديال مع l'urtère pariétal pelvien. لا فاس لاتيرال دو ريكتوم كيف الواجهه الجانبيه تاع لو ريكتوم. وكاين لاغين دو لارتير ريكتال انترن كونتونون لو بليكسوس ايبوغاستريك. وشنو هاد لاغين؟ هي عباره عن حزمه شغل حزمه غشائيه نلقاو فيها لداخل لارتير ريكتال انترن اللي تروح لنا لو ريكتوم و لو بليكسوس ايبوغاستريك اللي هي مجموعه من الاعصاب
اسمه ماكاو، دايرين شبكه من الاعصاب يعيطوها لو بليكسوس ايبوغاستريك، نلقاوها داخل لاغان هذه. قلنا ثاني نلقاو ميديالمون تاع لوغتير باريتال بلفيان، نلقاو لاغان اللي هي حزمه غشائيه تغلف لنا لارتير ريكتال انترن ولو بليكسوس ايبوغاستريك اللي هو لو بليكسوس نيرفو ايبوغاستريك. اون دehors اللي هو لاتيرالمون نلقاو لا باروا بلفيان، الجدار تاع لا سينتور بلفيان اللي هو لوس إلياك، tapissé par le muscle obturateur interne، تكون مغلفة بهذا لو muscle اللي هو لو muscle obturateur interne. ونلقاو ثاني لا فين إلياك التر interne، لا فين إلياك interne. ونلقاو لو nerf obturateur اللي يجوز لنا من لو foramen obturé تاع لوس إلياك. ولوريجين دي فيسو امبيليكو اللي هما لي فيسو اللي يروحوا لنا للسرو. ولي فيسو obturateurs اللي يجوز لنا من لو foramen obturé تانيك. et vésico inférieur اللي هما لي فيسو اللي يغديو لنا لا في سي ويكونوا انفيريور، باسكو كاين زوج، كاين فيزيكو سوبيريور اللي يغديونا لا في سي من الفوق، فيزيكو انفيريور اللي يغديونا لا في سي من